سلام سلام لانتي يهون وندمي اندمنا لك دناني كوي اني بدام دناني اكزابيري تمسجن يهون عند اياكي نو ودهان دي اجي مدعو برقد سو قزي اللوم باهم ساتو اللو سو لفتوا دارس لهون قزي اندليل لك الردالو قن تسبع لك قزي ويدمو بمن مجيك ساعت نزين تأياك وچن اندت مال سلين بجيتا فكر اتأيك احالو سلكو طول هندمو كا غروب وستن ياو تاوت انا يني تأياك سلا كريستوس نو يني تأياك كريستوس لمن امالاج تبالي كريستوس لمن املاك تبالي كريستوس لمن مكاكلين يا تبالي املاك يتبالبت مكنيات لمن دنو سو يتبالبت مكنيات لمن دنو املاج يتبالبت مكنيات لمن دنو ندوم مفاكلنيا يتبالبت مكنيات من دنو نهت بقى هي الغباني وزجا عند بوتا فتصوم سو فتصوم املاك له مكاكلنيا الى طبقا او عند رساوت او سنو طبقا طبقا سلمن تباله انيان مكسن ما نو كريستوس لنيا طبقا يمهونو اغزابير نو مكسن راسو فطرون راسو يكسنا وسلي لا يمكسن نغير الله ما نو مكسن ما نو مكسن ساعات دمو كريستوس انديت نو طبقا ليونلني مشلو مالته ما نو مكسن ككريستوس بلاي سلطان يالو ما نو الناس لكريستوس انزين طياقوچ حالو ولتنيا طياقي دمو اناتاچن قدست دنگل مريم لمن دنو نصيت قدست يتبالچو اوكي حتى مال دنبلن دمدمنات جن بلزان صاح بزو سيتوچو حالو ان مغدلاوت مريم ان مارتا ان مريم يا لازر اهت ان مريم يا موسى اهت عندو بزو سيتوچ حالو سلا دنگلنام دمو ايدلم دنگلنام بون بزو دنگلن دنگلوچ حالو ان دبورا ان استه بزو بركاتا سيتوچ نا گنيالن بمصاب قدس وست كنسا هولو سلامن صگان يتمولاش هوي دسبلش لمن تبالچ لمن نسيت تبالچ لمن قدست تبالچ انگدي هولم سيتوچ دنگلوچ ناچو اسا گين كنزا وست هاجي كسيتوچ هو نو يتباركش لمن تبالك اش اتامال دم دنگل مريم دم دمنال اش اتامال دم جن لمن قدست ان الصاب ان الصاب يتلال ان دبورا دنگلوچ ناتشو ان استير انسو لمن اندزه التبالو لمن التبالو من اندزه نا هينن ابرارت انت نغري نو بترفع اغزابير املاك انت غاري يكون بزمن كله جيتا يطبق انا وندمي بتمتك ساعات طياق اندي تملسلني تصفى ادرغالو اغزابير املاك انت غاري يكون بالهبت سلامنا فكر يمني لهالو سلام ክፍል 2 ነው እግዚአብሔር ስሙ ይባረክ ራስቸው ደቂቃ ሀደ ምንም ሳይታወቅ ሰዓቱ እንትን ይለብኛል ጥናት ሲጀምር ትልቁ ችግር ይሄ ነው ትሎ ብሎ ሰዓቱ ያልፋል ስለዚህ ወይም ይላል እነዚህ ሶስት ሰዎች ቢኖሩባት እኔ ሄያው ነኝና እነርሱ ብቻቸውን ይድናሉ የክፍል 2 ነው ወገኖች እንጂ ወንዶችና ሴቶች ልጆቻቸውን አያድኑ ይላል እግዚአብሔር ጌታ እግዚአብሔር ወይም በዛች ምድር ላይ ቸነፈርን በሳይደድ ሰውን እና እንስሳውንም ከርሷ አጠፋ ዘንድ ማአቴን በደም ባፈስባት ኖህና ዳንኤል ዮብን ቢኖሩባት እኔ ሄያው ነኝና በጽድቃቸው ነፍሳቸውን ብቻ ያድናሉ እንጂ ወንዶችና ሴቶች ልጆቻቸውን አያድኑም ይላል ጌታ እግዚአብሔር ዋው እግዚአብሔር ደግሞ ኢዝቅኤል ላይ ነው ያነበረው ያለነው ኢዝቅኤል 14 ከቁጥር 12 እስከ 23 ያለው ኢዝቅኤል 14 ከቁጥር 12 እስከ 23 ያለው ሰፊ ነው እና እግዚአብሔር እንደዚህ ይላል አይሆንም ምንም ሊሆን አይችልም ምድርን አጠፋታለሁ እነዚህን ሶስት ታላላቅ ሰዎች ቢኖሩባት እነሱ ምንም ማዳን አይችሉም
ጌታ እግዚአብሔርም እንዲህ ይላል ይልቁንስ ሰውንና እንስሳንም ከርሷ አጠፋ ዘንድ በኢየሩሳሌም ላይ አራቱን ክፉ ፍርዶችን ሰይፍንም ራብንም ክፉዎችንም አውሬዎች ቸነፈርንም ስሰድባት ነገር ግን እነሆ የሚያመልጡና ወንዶች የሚያመልጡና ወንዶችና ሴቶች ልጆችን የሚያመጡ ይቀሩላታል እነዚህ እውነተኞች እነሱ ይቀራሉ የሚያስመልጡ ወንዶችና ሴቶች ልጆች እንዲያመልጡ የሚያደርጉ እነዚህ ይቀሩላታል እነዚህ ያመልጡላታል ሌላው ግን እንዳለ ይጠፋል የሚያስመልጡ በምንድን ነው ቃሉን በመንገር አሁን እኔ ማስተምራችሁ እንድታመልጡ ነው አመልጡ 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 ከእግዚአብሔር ተማሩ በእግዚአብሔር መንገድ ሂዱ ከክፉ ከጠማማው መንገድ ከጣዖት አምልኮ ውጡ ለዛ ነው ይሄ ነው እግዚአብሔር የሚናገረው እነሆ ወደ እናንተም ይወጣሉ እናንተም መንገዳቸውና ስራቸውን ታያላችሁ በኢየሩሳሌም ላይ በላይ ስላመጣሁትም ክፉ ነገር ሁሉ ስላመጣሁባትም ነገር ሁሉ ትጽናናላችሁ እነዚህ እነማን ናቸው መንገዳቸውን ያቀኑ በእግዚአብሔር መንገድ እንትን የሚሉ ሲፈርድባት እነሱ ግን ይጽናናሉ መንገዳቸውና ስራቸውን ባያችሁ ጊዜ ያጽናኗችኋል ያደረግኩባትንም ሁሉ ከንቱ እንዳላደረግኩ በከንቱ እንዳላደረግኩባት ታውቃላችሁ ይላል ጌታ እግዚአብሔር እሺ እነዚህ ሶስት ሰዎች እንያቸው ማን ናቸው ኖ ዳንኤል እዮብ ምንድን ናቸው እነዚህ ለምንድን ነው ልጆቻቸውን ምንድን ናቸው እነዚህ ሰዎች ልጆቻቸውን ማዳን ሴትና ወንድ ልጆቻቸውን ማዳን አይችልም የተባሉበት ምክንያት ለምንድን ነው ምን አደረጉ እነዚህ ሰዎች ምንድን ናቸው ከሰው ሁሉ ከትውልድ ሁሉ እነሱስ የሚለያቸው ነገር ምንድን ነው ኖ ዮብ ዳንኤል እግዚአብሔር እነዚህን ምሳሌ አድርጎ ያስቀመጠበት ዋና ምክንያት ምንድን ነው ለምን እግዚአብሔር ምንድን በሉ ነው የሚያርጉ ነው የሚለው ኖህና ዮብ ዳንኤል የነበሩበትን ዘመን ስናይ ከዝቅኤል ዘመን የተለየ ነው ለምን ወደዛ አምጥቶ ምሳሌ አድርጎ እግዚአብሔር በኖህ በምሳሌ አድርጎ በዝቅኤል ጊዜ አስቀመጣቸው ኖ እንመልከት ጻድቃንን የእግዚአብሔር ሰው ኖ አምስት ዘፍጥረት 5:28 ላሜህም 182 ዓመት ኖረ ልጅንም ወለደ ስሙንም እግዚአብሔር በረገማት ምድር ከተግባራችንና ከእጅ ስራችን ይህ ያሳርፈናል ሲል ኖ ብሎ ጠራው ኖ ብሎ ጠራው 5:28 እና 29 አባቱ ላሜ ራሱ ኖህ የተወለደበት ምክንያት እግዚአብሔር እንደሚለው አባትየው ተመረረ ላሜ እጅግ ተመረረ ኃጢአት ምድርን ሸፈነት በደል ምድርን ሸፈነት አመጻ ምድርን ሸፈነት የሰው ክፉ ሁሉ ሰው ሁሉ በክፋት ተሞላ ስለዚህ አባትየው ስለ እንትን ስለአለ ደግሞም ለእናታችን ለሔዋን ተስፋ ተሰጧት ስለነበር ልጅሽ ካንቺ የሚወለድ ያድን ትድኛለሽ በልጅ በመውለድ ትድኛለሽ ስላላት አሁን ምናልባት ይህ ዘመን ከፍቷልና ይህ ጊዜ ከፍቷልና መርገም በምድር ላይ ሞልቷልና ይህ ምናልባት ይሆናል ብሎ ክርስቶስ የክርስቶስ ምሳሌ ክርስቶስ ሊሆን ይችላል ብሎ ኖ ብሎ ጠራው ኖ ኖ ማለት ረፍት ማለት ኖ ማለት ረፍት እኔ ናህ ማለት እኔ አርፋለሁ ማለት ነው ለምሳሌ በአዲስ በዕብራይስጥ እኔ ናህ እኔ ረፍት አደርጋለሁ አርፋለሁ ናህ ኖህ ቃላቶች የተያዙ ናቸው ስለዚህ ኖህ ብሎ ጠራው ረፍት ከዚች ምድር ከክፋቷ ከመጽዋ ከነውሯ ያሳርፈናል ሲል ኖህ ብሎ ጠራው ኖህ ብሎ ጠራው ስለዚህ ኖህ ራሱ የተወለደበት እግዚአብሔር ለዓለም እንደተወለደ ይናገራል ዘፍጥረት 6:9 የኖህ ትውልድ እንዲህ ነው ኖህም በትውልዱ ጻድቅ ፍጹም ሰው ነበረ ኖህ አካሄዱን ከእግዚአብሔር ጋር አደረገ ዘፍጥረት 6:9 ስለዚህ ኖህ ለተወለደበት ዓላማ የሚኖር የእግዚአብሔር ሰው ነው ፍጹም ነው ጻድቅ ነው ቅን ነው እግዚአብሔርን እየፈራ የእግዚአብሔርን ህዝብ የእግዚአብሔርን መንገድ እየተከተለ የሚኖር ነው
قالون يسمى قالون يادرجة بجزابير فيت ينورا ينورا سلذي أكارون كجزابير كا أدرجة لم ندنو ينو تولد ندنو ينو تولد ندنو نوهم بتولدو صادق في الصم ثون بر نو أكارون كجزابير كا أدرجة كمل كتب مسحف بسناد ينو تولد ندنو كلا من ندنو ما كتر يعلبت نو كلين ولد كلين ولد كلين ولد هاي نوه جن تولد علو بنوه تولد بقدوس عن تولد مكاكل بس عارك عن تولد مكاكل نوه في الصن اكزابيرون يمي فارا يمي كتب باكزابيرون منجد يمي هرنو ليه لا تولد علو بزا بسو جزي سدس تاسر عولد تلك زفترة سدس تاسر عولد اكزابيرون مدرن عيي انهو تبالحشج سقان يلبسه كله بمدر لاي منجدون عبالحشتو نبترن اكزابيرم مرن عيي انهم تبلاشج سقان يلبس هلو بمدر لاي منقرون عبلاشتوال هلو نقر تبلاشتو هلو نقر قمتوال هلو نقر انداي هون هما نوه كن بزاتو لدوست اكزابيرن يميفارا اكزابيرن يميكتل اكزابير يقومن البر جن اكزابير من على نوه انقوان وان دن ناسي توشل بيوتون ليادن عايشل جن عالدانو من دي عاو سمتو تال كسما ميدنوت براسات شون اكزابيرن يمين ناقرون سلسمو عبرو ودا مركب سلقبو سلسمو تي اكزابيرن قالنجي نوه اكزابير اوه انت عاد باتات شو سلهمك نسو نالقل لها شون بلو اكزابير عرلم يتواتو نسو هزات ولدقار بذات ولد وست بيرك سنورو اكزيابير ياتفات شون دنبر يتمنن نقرقين اكزيابير يمين ناقرون عبرو كاباتات شون يدن انت امن بيتن ما انتم تدن على قلو علو من دنو ونجلن يسامالو يونتن يتنقرون يسامالو عباتات شو سين ناقر لجوش دقمو امين بلو سمتو سلنبر بسموت كال دانو يسموت ونجل أدانات انجي باباتات يوصلك أدل إبراويان أسر عند سابة نوه جنا سلم ما يتايو نقر تردتو اكزابيرن يفرع بيتسوتشن لما دان مركبن بأمنت أزاقاج بذيهم عالمن كنن بأمنت يميقنيون سلك وراش ون انجدي بيتسوتشن لما دان سلمن معلتو سراون يستمر نبه لجوتشن يستمر عشونا بكزيابير قليل نس عشونا بيتساقوتشن لمات عسل عالو سرا عسر عدتو ينقر عشونا بأمنات بأمنات مدان اندامي شلو ينقر عشونا عالم كوننا نو عالم عمز انيانو يتأفال عالاتو عالم بامز او بهاتياتو ببدلو بركساتو يكزيابير فرد يمات عبتال تلو فردك كوننا نعم تجن عملت وبلغت وصلنا نبدأ الناس كقالوا كسموت قال كأجزابير قال يتنسى عندنا نمرال نمرال سلذي نزانا دانيل نملك دانيل أجزابير بمس أفك بسوس كاسك أمت أجو إن مساق سيرات نابدنا قن يا سلك أنا دانيل ما بنو بسوس مجبن دال بلاش بلوم بيعل نسوم دغمو قارا دانيلن يكتلوت نبر مرياچو نبر دانيل يغزابير سو ببارنت مدر لاي يالله انكون بسدت مدر لاي يالله انكون اغزابيرن التوم يهوين علقم موتين موت يادرغو بارنت يامطاين نغوس ينغستات بزان وقت نغستاتن كله يغزا ينبرو نابو كدناصور يازغاجون البلام عرفسم ادي كي باري هنا متتناو دي ما تبلاو دانيال قال بلامي عن رفس عن الرفس ميثاق سيدراق عبدناغو هوي اتسمو اتركسو بلو يستمراچو اسو با انتن بالو نو نسو ني دو وندم وندماچو تلك وندماچو رداتاچو استمراچو هنا تنيا يكزابير سو دانيال
دانيال إخيار يتأمن بإخيار يتأمن بفتصم لبو بفتصم حيلو بفتصم قلبتو بإخيار يمير سونا بن يمير سونا بن شلذي من هون من هون نوميلو إخيار سومي بار دانيال أسرولت دانيال أسرولت سمعهم كتر سمنت دانيال أسرولت ألف ينو أنتم بلو سمعهم نجرجن على استوالهم يزيم جزيم جتاي هوي يزي هلو في الصامي من دنو ألو دانيال بزو تجلس ألت فنانيال مسحاب يقول لكن مسترنو نفسه ألقبغال يمي قلت أبلت هلو نجر لقبغال شالم نقوك اللي شو نبت كجزاير كاملاكو كفت عليو كنوسو يمتاو بزونا غرولو انكو كالش ونبت لغا بوال شالم لرد عال شالم سلازي منالو من دنو هولونا غرالو اي هولو مايو فمتشر شغل من يونو اي هولو من دنو سينغرين ابرا رالينسين مالاكو نتايكو سماهم نجرجن على استوالهم ما استوال قاتن يزنجزين جيتاي هوي يزي هولو فصامي من دنو الو رسوم من دهاله دانيال هوي قالوس كفص عمي زمن درس يتزغانا يتاتمنونا هيد تزغطال انت لتاوقو اتشل مستر تغلطال لانتا جن بزمن ميغلص عدل سلازي انت جن بلا هيد قد بزو سوي سونتاچون ياترالو يانصمان يتا ينطرمان كفوچ جن كفاتن يادرغالو كفوچن كله أستولم تبعني أسجن يستولالو يزوترو مسوات كأر جمرو يتفاتم ركوسات كقام جمرو شي هلت متو زك أنا كاني هنا يمي تجس سكشي سوس متو سلاسة أمست أن كان يمي درس مسجنو أنت جن أسكفت ساميو درس هيد إنو تلقو أنت جن أسكفت ساميو درس هيد سمقوك اللشن بيوانبه منم بيوانبه بايكا بهم زنبله بتسد تمنجر هيد هيد أنتم تعرفال كدلم تعرفال بك أنو ماج أرشا باتعاكف لتقوم عال اتعاكف لعالو من عالهالو أنت اتعاكف لعالو باتعاكف لتقوم عال سيابر سمو يبارك اي دانم منالو متقومبات اطال له راسه لراسه سلا لجوچو ادلم مياوراو سلا راسه اطا كفلاله اطا بوتاله منم انكو يتجلصلت نجر كله اي اغزابير يجلصو تلك نجر الجبابيل ياوريو يمنو يمسترو يهولو نجر الجبابيل منكوان مردات بياقته انكوان اتچنق زنبله هيد يتجلطلهن يزكد يترداون يزكد انتم أنا أرى شاكفل أسرى فعلو بل أكفلهم تقوم عالم ما نوت أكفلو مداني تاتشن تسباتشن جيتاتشن يسوس كرستوس سلذي إيو دان ما نو نو بكزيابير زند ملكام ينبرا كزيابيرن يامن بكزيابير بفتصم لبو بفتصم نفسو بماين ناوت أمناتو ينورا يكزيابير سونتا كن واندنا سيتوس ليوفن ليادن اندال تفكرل براسو اتعاكفلو بچا اندامي هد براسو باتعاكفلو اندامي رامد مسعاف اسرقطو ينقرن مسعاف اسرقطو ينقرن سلا ايوبس ايوب من دنو ايوب من الملكات مسعاف ايوب عند اسرا عند عندنا عند سميت وث ما متبال اگر سمو ايوب يتبال عند سو نبرا يام سو فتصمنا إن إخبارنهم يمفرا ككفاتهم يراك أنبر في الصم إن ككفات يراك بلو صحافيو بمنفس كدستان والتو سلا إيو بحاري ينكا سلازي إيه إخبارن يمفرا صم إيه بإخبار من قد يمهر إيو إخبارن سيطانن عند سمنت سيطان بونو باريين ايوبن تملكت كونو بمدر لاي اندرسو فصم كن
እግዚአብሔርንም የሚፈራ ከጥፋትም የራቀ ሰው የለም አለ። እግዚአብሔርም ራሱ መሰከረለት። ሰይጣን ፊት በሰይጣን እንትን ባለበት ጊዜ እግዚአብሔርም ፍጹም ቀናው ይህ መልካም ነው። ኢዮብ በእግዚአብሔር ዘንድ ያለ እንከን የሚራመድ ቃሉን የሚሰማ ቃሉን የሚጠብቅ በእግዚአብሔር ደስ የተሰኘ ሰው እንደነበረ እንማራለን። ኢዮብ 2:3 ምዕራፍ 2:3 ላይ እግዚአብሔርም ሰይጣንን ደግሞ ሌላ ቦታ ላይ በእውኑ ባሪያዬን ኢዮብን ተመለከትከውን? በምድር ላይ እንደርሱ ፍጹምና ቅን እግዚአብሔርንም የሚፈራ ከክፋትም የራቀ ሰው የለም። በከንቱ አጠፋው ዘንድ አንተ በርሱ ላይ ምንም ብታንቀሳቀሰኝ እስካሁን ፍጹምነቱን ይዟል። ምክንያቱም ምን አለ? ሁሉ በጠፋበት ጊዜ እግዚአብሔር ሰጠ፣ እግዚአብሔር ነሳ፣ እግዚአብሔር ስም ይባረክ ብሎ ኢዮብ ደምድሟል። ስለ ሀብቱ ስለምኑ አልተጨነቀም፣ እግዚአብሔርንም አልካደም፣ በእግዚአብሔርም ላይ ክስ አላመጣም። እውነተኛ የእግዚአብሔር ሰው ኢዮብ ይሄ ነው። ነገር ግን ኢዮብ አንድ ትልቅ ችግር ነበረበት። በኢዮብ ህይወት ውስጥ አንድ ችግር ነበረበት። ምንድነው ችግሩ? ኢዮብ 3:4 ላይ 24 ላይ ኢዮብ 3:24 ጀምሮ ያለውን አነበዋለሁ። 24 25 እና 26 እዛ ያለውን እናያለን። ከእንጀራዬ በፊት ልቅሶዬ መጥቷልና ጩኸቴም እንደ ውሃ ፈሷል። የፈራሁት ነገር መጥቶብኛልና የደነገጥኩበትም ደርሶብኛል። ተዘልጌ አልተቀመጥኩም፣ አልተማመንሁም፣ አላረፍኩም፣ ነገር ግን መከራ መጣብኝ። ስለዚህ ኢዮብን መከራ የሚሰጠው አላሳረፈው ያለ በኢዮብ ህይወት ውስጥ አንድ ትልቅ አስቸጋሪ ነቀርሳ የሆነ ነገር ነበረበት። ኢዮብን ሰላም የነሳው፣ ኢዮብን እያስለቀሰው የኖረ፣ ኢዮብን በኢዮብ ህይወት ውስጥ ትልቅ እንቅፋት የሆነ ትልቅ ነገር ነበር እና እፈራ ነበር አለ። ጻድቅ ነው፣ እውነት ነው፣ እግዚአብሔር መስክሮለታል። ቅን ነው፣ እግዚአብሔር መስክሮለታል። በእግዚአብሔር ፊት አፓርታዮ ደልማል ከኃጢአት የተገነጠለ ይላል ስፋንሹ። ከኃጢአት የተገነጠለ ሰው ነው ኢዮብ። ከኃጢአት ተገንጥሎ የሚኖር ነው። በራሱ ችግር የለበትም። ግን አንድ የሚያስፈራው ውስጡን በጣም የሚያስጨንቀው ሁልጊዜ ሰላም የሚነሳው በኢዮብ ህይወት ውስጥ ትልቅ እንቅፋት ነበረ። ምን አለ? ከእንጀራዬ በፊት ልቅሶ መጥቷልና ጩኸቴም እንደ ውሃ ፈሷል። የፈራሁት ነገር መጥቶብኛልና የደነገጥኩበትም ደርሶብኛል። ተዘልዬ አልተቀመጥኩም፣ አልተማመንሁም፣ አላረፍኩም፣ ነገር ግን መከራ መጣብኝ ይላል። ምን ነበር የኢዮብን ችግር? የኢዮብን ችግር እያየን እንደሆን የራሱ ችግር አይደለም፣ በልጆቹ ዙሪያ የነበረው ችግር ነው። ኢዮብን የሚያስፈራው ኢዮብን የሚያስደንቀው በኢዮብ ላይ ትልቅ ችግር ፈጥሮበት የነበረው የልጆቹ ችግር ነው። እንግዲህ ለዛም መሰለ እግዚአብሔር ኢዮብን ወስዶ ምሳሌ አድርጎ ለሕዝቅኤል ማማለድ እንደማይችል እንትን ያለ። ኢዮብ ምዕራፍ 1 ቁጥር 4 እስከ 4:5 ኢዮብ ምዕራፍ 1 ቁጥር 4:5 ወንዶች ልጆቹም ሄደው በየተራ በእያንዳንዳቸው ቤት ግብዣ ያደርጉ ነበር። ሶስቱም እህቶቻቸውንም ከእነርሱ ጋር ይበሉና ይጠጡ ዘንድ እነርሱ ልከው ይጠሯቸው ነበር። የግብዣቸውም ቀኖች ባለፉ ጊዜ ኢዮብ ምናልባት ልጆች በድለው እግዚአብሔርንም በልባቸው ሰድበው ይሆናል ብሎ ይልክና ይቀድሳቸው ነበር። ኢዮብም ማለዳ ተነሳ፣ እንደ ቁጥራቸውም ሁሉ የሚቃጠል መስዋዕት አቀረበ። እንዲሁም ኢዮብ ሁልጊዜ ያደርግ ነበር። እነዚህ የኢዮብ ልጆች እና አሁን የአሜሪካ ትውልድ የአሜሪካ ያለው አንድ ናቸው። የፓርቲ፣ የመጠጥ፣ የስካር፣ የዝሙት፣ የርክሰት አሁን ያለው አሜሪካ እንደዛ ነው። እኔ እዚህ መጥቼ ሳይ ልክ ሰዎችን ሳያቸው ይገርመኛል። በቃ
متتات مسكر مدارات اندزاي برغت الناسو تدارو مالتي سايون الناسوم يمتت سوش ناتشو يسكار سوش ناتشو انجي ايوم قدوس من عالبات اغزابيرم بدلو يوانال لمن لمن دنو ايوم اندزي هنو انتني تجعنكو من دنو ايوم شجرو لجوش بدلو يوانال يجب جاون كأنوس بالفو غزي سكارو منو كالفو بوهالا كما تاكو وركسة تاكو كالفو بوهالا هاو تطو ايو سل النسو يالكسا سل النسو مسوعاتن يالكاربا يجب جاون كأنوس بالفو غزي ايو من البات لجو تشيري بدلو غزي ابهرنم بالبات شو سربو سكارم يسدبا سكارم سدب سدبو يوانا البلو يلكنا يكتساتشو نمفر يوم مالدا يتنسا عند قطراتشو هلو يميك أتل مسواتا كارم كنسون قوان عند ملكان يلد هلو كنتوش هلو سكاراموش سيتوش سكاراموش وندوش سكاراموش يبارتي سوش اما يرابو يوم لا يجب أنك أرسل هون بطن نزين أبو عندما يجب كل جزي يادر قلب كل جزي من أرغا مسوات أي سامو مالك نونجري نجري قواند نغر من الرد يمي سامو عدل يمي تقود داع الله باچو انت تعلن انسكر الله لازين يا أيوب لدوك اندي كفوش نبو عند أسرولت أيوب عند أسرولت أسرازوست نال عند أسرولت أسرازوست እግዚአብሔርም ሰይጣንን እነሆ ለርሱ ያለውን ሁሉ በእጅህ ነው ነገር ግን በርሱ ላይ እጅህን አትዘርጋ አለ ያለው ሁሉ ልጆችም ማንም ይሁን ላንተ ሰጥቻለሁ እሺ በርሱ ላይ በእጅህ ላይ ግን እጅህን እንዳዘረጋ ነው ሰይጣንም ከእግዚአብሔር ፊት ወጣ አንድ ቀንም እንዲሆነ ኢዮብ ወንዶችና ሴቶች ልጆቹ በታላቅ ወንድማቸው ቤት ይበሉና የወይን ጠጅ ይጠጡ ነበር واو من شيطان يوطاو ተሎ ብሎ ወደ ማን ነው ያየው ልጆችን ነው ያየው ሰካራሞችን የወይን ጠጅ እንትኖችን ምናምን ተወችን ኮዳሞችን እነሱን ነው ያየው ገንዘብ ገንዘም እንጠጣ እንብላ ዛሬ ነገ ሟስነን ምሉ የዮ ምናምን ተወች ሰይጣንም ተፈቀደለት ሲወጣ ተለብሎ ያየው ማን ነው ልጆችን ነው አላጠፋቸውም ልጆችን ነው ሌላውን ነው የመጣ ግን መጀመሪያ መጽሐፍ ቅዱስ እኮ ይሄ ነው አስገራሚነት እኮ ነገሮችን እኛ ስለማንረዳ ነው እንጂ ለምንድን ነው ልጆች ነዛ አጥሎ ሰይጣን እንደወጣ ስለ ልጆች የሚያወራ እንደዚህ ነው የእግዚአብሔር ቃል የጥበብ ቃል ነው የውቀት ቃል ነው በጣም ነው ደስ የሚለው አንድ ቀንም እንዲሆነ የዮብ ልጆች ወንዶችና ሴቶች ልጆች በታላቅ ወንድማቸው ቤት ይበሉና የወይን ጠጅ ይጠጡ ነበር አያችሁ ሰይጣን ከእግዚአብሔር ፊት ተፈቅዶለት ሲወጣ ምን ያረጉ አገኛቸው እየበሉና እየጠጡ ሆዳቸውን ከርሳቸውን እየሞሉ ፓርቲ ላይ ነበሩ እግዚአብሔርን ሄዶ ኢዮብን ሄዶ ሲከስ እነሱ ፓርቲ ላይ ነበሩ የፓርቲ ሰዎች ነበሩ ስለዚህ ሰዓቱ እንትን አለ አሁንም እንደገና ብዙ ነው እቀጥላለሁ እግዚአብሔር ስሙ ይባረክ እቀጥላለሁ ምንም ትንሽ ቢደክመኝም እቀጥላለሁ ክፍል ወደ ክፍል 3 እንደዳለሁ Link.